احنا عندنا بعملية البيروسيكولوجي استراق السمع على بعد 10,000 كيلومتر، على بعد 1,000,000 كيلومتر. هذا بسيط معمول به، كانت تستخدمه الKGB الروسية، ليس علما غيبيا. الجهلة يقولون علم غيبي، هذا مو علم غيبي. أنت إذا تطب على دائرة وأنت كاين بعيد عنها على بعد 1000 كيلومتر، مو معناتها أنت أو تفك الشفرة مالت الكمبيوتر وتاخذ ما محتوى الكمبيوتر بعقلك، لأنه اللي يعرف هذا العلم ممكن أن يطب على السفارة الأمريكية، على السفارة الروسية، على السفارة الإسرائيلية، على إسرائيل، على البنتاغون، وكثير من القضايا القرصنة اللي يستخدموها الروس والقرصنة اللي تستخدمها الناس بهذه الطريقة مو قرصنة، يعني مو يحطون نظام ويجون يحطون بالكمبيوتر ويدخلون على ال password ويوصلون إلى نتيجة، لا، بهذه الطريقة يسرقون ال password ورأسا يدخلونه ويأخذون المحتويات ويرسلون الفيروس. لل100,000 مرة نموا قدراتكم العقلية والذهنية والتحسس على بعد، التحسس على بعد، مو اكو نظام بالتخاطر يكون، نموهم كونوا على بينة اخوان. كثير من وكالات الانباء احيانا رويتر يسرب لها خبر، شو يقول؟ مصدر الخبر شنو؟ لم يكشف النقاب عن نفسه. ما اريد اخوفكم، بس اريدكم تفتهمون اخوان، انتو اهلي وانتو شعر شواربي وانتو كرامتي.